سلام زخبركم تعزبتين اليوم 24 طري استدلوا زينا ومسناد وحنا لكم قريبنا لنا مكتلكم بخبر زعدم إرمياس قبر عليه بقدام نتكن أرستاتو أب زواجش بركان أتاليات تحت أدم قول زملكات عودة تتخيلوا أب نو زباد واربا تعنا تريث نموحز تخيل عرض مسكن وتي ترخيبو نبرتي من محدار كبابي أونجلي وفراتات معك أب ماين حمدني كايدو لو تشاينا من محدار واشنطن أب الإلكترونيكا وحد نسلو العل تعريف كونينا روسيا أرجنتينا أب هنت كال نيكلاس أو تعزة كوريا سمع كتيمان دبوب كوريا نتساتف الناس من كوريا أو الدر أولمبيكا ملكيتو نزمت زلو تقامو نتيجاتو أب زرزراتو أب زوباغاش باركان أتالاليا تحت أدمى قلعون مقتا بتحت أدمى زفت أمو بدلاتن قبناتن زملكات عودة زتي تخيدو أبتي زملكاتهم أكلات منيستر عيون سبا دحنتن بوليس ديانو أخبر تحقي وكلتي تكالات عنان تمرتن كمون حمادية سرخبولو عودة زتي بفلات كونه بزي فلات أبلع عليه تانات زوردو بدلاتن سعبيناتهم كمون ترى أكلات منقستن حبرت سبن أب أتالاليا قلعو بسفحو تزتيلو دايركتر جانفر منيستر عيون سبا دحنتن أب زوباغاش باركا أتو إيوب كيدان أب زسمعو قال كنو أتالاليا قلعو مسرت بروه مصايم سلازخونه حبرت السب لمحبراو الشجرات نستقالعو حصانات كحبحبومن ناب قنوع منقدي كمرحومن كم زقباء قليصو أب منيستر عيون سبا دحنتن كإلا كنكن قلعو من سيونا ساريا بوغنو بسنكي استفلاليو محبراو الشجرات بزي طواري صرفو حصانات أكل حبرت السب سلازخونو أبرستي بزملكتهم أكلات منقست زقبرلهم نابيوت كوماوي محوافن لاين هون كم زد اليوم أبريهو نقحات حبرت سب أب أتالاليان مسلاتن قلعو نمعواي قوسقواساو نتفتات ببكابيو كدفالهم كم زقباء ززخاخره من سيوناس بتحت عرمه هصانا زفت امو بدلاتن قبناتن نمقتا ترى حبرت سبن أكلات منقستن كحيل الزخاخيرو أب نوزبا دواربا تعنا تريت نمو حاز تخايدت عرز مسكن وصيت كم سرخ وتقليصو وكيل إرنا فيلمون محاريس زدالو طبطبالو دانيت قبريوت كتقربويا أمنو زباد باروات عنا تريت نموحات زتخايدت عرض بوصيت كم اترخبو حلافج أنفر منيستر حرشاب تنوزبات وياريد هابتا قرقش قليصو حمامات نمكتا أم نايت أبا كبتن تقلي بقيعن مرمراتات كم اتقبره لعلي 7 شح نايت أبا كبتن 4 شح تقلي بقيعن دما كم اتخطبا زحبراتو ياريد اتمدب كتسال مخانو أفليتو علامة نايتين لعلى حدا ورحي أرسالة سنكلتن نقطاتات زتوهاب حكمنا وأقلقلات تعنا تريت بموحاس تعنو زتحلوة مهرت تصابان سقان مسسان مخانو دما أبريهو حاكم انساتات أتو عند برهان قبر يسوس نيرين أبزهاب وحابريتا سالا زكايد عمتا ومدبات كتابت زسكف تاري حمامات كم زي اللي بمتقاس حارستوت كونتات عنا مالهم كيكيتاتلو ملكت حمامات مزري دما تقلات إفهم نزم الكوتا أكال حابريتا كهبو أزخاخيرو بتقل الله كلهم أب سالسان كلتن نقطاتات تخايدو إزي علامة زنتين عن قبر زلنا قدر كتابتنا نبلوزي سلمنتاينا قد كتابتنا تأتاتو زوم كزفت حمامات زيوم أب هاجرنا نبرة نمقبر استوى هذا بدرجة هاجري زكاة دلازي بو أبيلك أدمى فريامنت نايسابان وش هاجر قانون كسب سدد زعلمون زي خطكايد تخلي خمالتي نبرتي من محدار كبابي أونجلي وفراتات معك ماين حمدني كايدولو سمر إيوب كابتبوتا نزل أخو طبطب أرسم واسمرم حجون كتغربيا نبرتي من محدار كبابي أونجلين وزوب حجاز حمدن ماين بمعقاب حرشاو مهرتم نمدنفع كمون زستماين سبن طريتن نمحاس بكبابي متوديبهم وفراتات يكايدو كم زلو وكيل إيرينا حبيرهم بذكرامات كلمة متاو كزازن بحيالكم وستافيز سلاسل زلو عمام زاقيت 247 هكتار تزاليو كم زلو أما حدارت من محدار كبابي أتو إبراهيم جمع قليتهم أبتصراح على تاوي كل التمي تقول بسب يساتف كم زلو استغساء أتو إبراهيم كساب زمت صور حمقابيت مولو بمولو كزازن وتنحيزم ينطفهم زلو أبريهم أبت من محدار كوابي برسة أقرب نمكتان حدش نمتكالن بستخايدة وهد تعري هبتقرب بحفشات انتاوين أقرب دما بفلاي أبزن سجن كونتات كام زلون أنتيرهم إذا غمزيلن كله كاب كتما حجاز نبأون جلزاتو 6 كيلومتر زنوحاتون تشكركرتي أتسجمو تنحني حمر ترجع بهزباوي وقتوت يتسجن سلزلو بعلم زم وقعديا مدرا أوتوبوس كمدبلو أبوان محرز دما تراكترات بأوانو كمتقوم نبرتحاتيتهم قلي أبصرقيا تساتفو نايماتوت يرالو نايزام مقعزيا مكاينا ابتن كبابيتات نايقات ارناب صرغياتات
أب جبوتات أب جلديجاتات أنا إشتو بعقمهم تسرحوا أبزك كم زد مسل دلنا رئي دلنا في سباق وانجلي ناي زالتات وحسنات مقبي مكعب حمدن ماين اتماي كابدح بحريتات دورد دلو مريت بحقيقو فقر مريت نو حسنات مقبي كبقول زرقتنا يلوم بتساتفنا حزب دكات دلو بحقي صبغي وصيتكم دلو خانت حزبنا بعلو امينو يوفري شمونت عدتاتن 383 سدرا بيتاتن زلوا من محدار كباب اونجلي حنتي كاب 16 من محدارات كبابين نزو بحجاز كوينا كاب كتم حجاز نشان خدوب 6 كيلومتر رحقات تركب زي خبركم تعزبتي صعبوا زغرب اهو زينايو ቻይና መምሕዳር ዋሽንግተን ኣብ እታው ኤሌክትሮኒካዊ ኣቑሑት ንሰልዑ ልዑል ታሪፍ ኮኒና ሚኒስትሪ ንግዲ ቻይና ነዚ ፍርያት ሃገር ንምትባዕ ተባሂሉ ብፕሬዚደንት ሮናልድ ትራምፕ ዝተወስደ ስጉምቲ ናይ ንግዲ ውግእ ክብል ገሊጹ ኣሎ እቲ ስጉምቲ ንሕጋጋት ዓለማዊ ውድብ ንግዲ ዝጥሕስ ምዃኑ ዝሓበረት ቻይና ኣሜሪካ ዳግመ ግምት ክትገብረሉ ፀዊዓ ኣሜሪካ ንዓለማዊ ንግዲ ብኣሉታ ዝጸሉ ንጥፈታት ተካይድ ከም ዘላ ቻይና ኣብ ዝሓለፈ ቀረባ መዓልታት ምውቃሳ ይዝከር እዚ ከምዚ ኢሉ እንከሎ በዚ ፕሬዚደንት ትራምፕ ዘተኣታተዎ ዘሎ ልዑል ታሪፍ ብቐጥታ ብኣሉታ እትጽሎ ደቡብ ኮርያውን ብትሪ ኮናቶላ እዚ ፕሬዚደንት ትራምፕ ብ23 ጥሪ ዝፈረመሉ ታሪፍ ቀረጽ ናይ ሙሳኽ ስጉምቲ ኣብ ኤስያ ጥራይ ዘይኮነ ኣብ ኤውሮጳን ካልእ ከባቢታቱን ኣሉታዊ ንግዳዊ ሳዕቤናት ክህልዎ ከም ዝኽእል ብኣጉ ተኣሚቱሎ روسيا أرجنتينا أب هنت تكال نيكولاس أو تعز تكورة سمع كتيمن بمسرة بعشرين سنة تاريخ بريزيدنتات كلتين هجرات أب كتمان موسكو أبستراخ بالو أجت أميس تبع سمع روسيا أرجنتينا أب ممنج أو إلكتريستي زو المدبر نيكولاس أو تعز كتهانت عليها أتسمع أكل نايت روسيا أبتها دو أمريكا ويتهجرت قبروت إنازل لا وفر مخانو أبتركب تتقيسو نتي وتن كون مقبار أب أرجنتينا دهساس يورانيوم من مقبار نمرد مذكر كم زختمون تفليت الله أرجنتينا حصرت إلكتريستين مقلال أبز عمت زي 10 بليون دولار زواجو كلتا مدبرات نيكولاس أو ساعات كتوادد مخانية تقل الزلا መንግስት ደቡብ ኮሪያን ተሳታፍነት አትሌታት ሰሜን ኮሪያ ኣብ ውድድር ኦሎምፒክ ሓጋይ ኣመልኪቱ ንዝመጽእ ዘሎ ተቋማታት ነጺጎ ኣፈኛ ፕሬዝደንት ናይታ ሃገር ብ23 ጥሪ ኣብዛሁ መግለጺ እቲ ውድድር ቅልውላው ሓውሲ ደሴት ኮሪያ ብሰላም ንምዕራፍ ተሩ ልዑል ምዃኑ ብምጥቃስ ሃገሩ ነቲ ተቃውሞ ከም ዘይተቀበሉ ኣረዲዩ ሰሜን ኮሪያ ኣብቲ ካብ 9 ክሳብ 25 ለካቲት ኣብ ደቡብ ኮሪያ ከተማ ፒዮንግቻንግ ዝካየድ ውድድር ንምስታፍ ምስ ደቡብ ኮሪያ ስምዕ ከም ዝኸተመት ዘመልከቱ ጽብጻባት ኣሜሪካ ትርከበን ሓያሎ ሃገራት ነቲ ስምዕ ከም ዝነጸጎ ይጠቕሱ ኣሜሪካን ካናዳን ዝርከበን 20 ሃገራት ኣብ መፋርቕ ናይ ዝወርሕ እዚ ኣብ ከተማ ቫንኩቨር ኣብ ዘካይዶ ርክብ ኣብ ልዕሊ ሰሜን كوريا حدش أجدا كتصدق كم تسامع رسعن كلو لو حوس دسيت كوريا نمعرف أقدم مستخايدة ناي سلام فتنتها زتك أسفرة كم زي متأز تقصو تبطبات أزي بناي حبار بانديرا كايتوت إنو زلو سبورتا ودر زحاشة وتيت كركبو كم زخل يأمتو مبل 48 عامتاوي أهجراوي وعلى قطبة أب كتما دافوس سويسرلاند كايدالو أبزي ب23 طري استخفتن 4 معلتا زغصلن وعلى مرحتي حيالو هجرات زركبوم لعلي 3000 وكلتي ساتفلو من محياش أهجراوي قطبة ومحدرة مرغغات زلاقي معباله مقتا كليماو لوطي كمون مقلاس جبر شبران تنقتاتون كابتوم كند اجنداتات نايزي وعلى مخونم تغليطلو بزي كازي حيالو هجرات غون زي أهجراو وعلى ركب بمكياد قطباوي سممعات كختمه تصبيت يكبر ሚኒስትር ምክልኻል ሩሲያ ሰርጌይ ሼቭ ኣብ ቪየትናም ናይ ክልተ መዓልታት ናይ ስራሕ ምብጻሕ ንምክያድ ብ23 ጥሪ ከተማ ሃኖይ ኣትዩ ምስ ሰበስልጣን ቪየትናም ብምርኻብ ንኽልቲአን ሃገራት ኣብ ዘገድሱ መድያ ዘተየ ሚኒስተር ሸጉ ስምምዓት ክኽትም ትጽቢት ከም ዘሎ ተኣሚቱ እዚ ሩስያዊ በዓል ስልጣን ኣብ ቪየትናም ምብጻሕ ዘካየድ ዘሎ ኣሜሪካ ናብቲ ሃገር ነፈርቲ ትስከም መርከብ ንምልኣኽ ኣብ እትቀራረበሉ ዘላ እዋን እዩ በዚ ድማ እዚ ምብጻሕ ላዕለዋይ በዓል ስልጣን ሩስያ ንኣሜሪካ መልእኽቲ ዘመሓላልፍ ከም ዝኽእል ተንተንቲ ይገልጹ ሚኒስተር ምክልኻል ሩስያ ሰርጌይ ሼቭ ኣቀዲሙ ኣብ ላኦስን ሚያንማርን ተመሳሳሊ ምብጻሕ ከም ዘካየደ ተፈሊጡ
ጃፓን ናይ ፈለማ መራሒ አልቦ ናይ ጻዕነት መኪና ኣብ ህዝባዊ መስመር ብዓወት ፈቲና እዛ ብ23 ጥሪ ዝተፈተነት መኪና ኣብ ጽርግያ ቅድሚያን ድሕሪያን ካብ ዘለዋ መካይን ናይ 30 ሜትሮ ጋግ ብምግዳፍ ከም ትንቀሳቀስ ኪላታት ምስራሕ መካይን ጃፓን ሓቢሮም ጃፓን ክሳብ 2022 ኣብ ዘሎ ዓመታት ብዘይ መራሒ ዝንቀሳቀሳ መካይን ብብዝሒ ከተፍሪ መደብ ከም ዘለዋ ትሕብር ጃፓን ጥራይ ዘይኮነት ነቲ ስራሕ ሓያሎ ሃገራት ይነጥፋሉ ከም ዘለዋ ይግለጽ زي خبركم تعزبتي حافشاو زينا ومسندونا أفسزازي مولو بروقنا يسرح معلتي سلام كم يتسعكم كبرات عزبت على توزينا سبورت انه ካብ 15 ክሳብ 21 ጥሪ ክካየድ ኣብ ዝቕኒ ዙር ጋቦን 2018 ዝተሳተፈት ሃገራዊት ጋንታ ቀልብ ብሽክሌታ ኤርትራ ትማሊ ንጎን ኣብ ሃገራ መምላሳ ህዝባዊ ርክባት ሃገራዊ ፌደሬሽን ብሽክሌታ ኤርትራ ኣፍሊጡ ኣብቲ ናይ ምቕባል ስነ ስርዓት ፕሬዝደንት ሃገራዊ ፌደሬሽን ብሽክሌታ ኤርትራ አቶ ተወልደ ዮሃንስ ጸሓፊት ፌደሬሽን አቶ ምስክና ሃይለን ንኣባላት ጋንታ ሕቋፍ ዕንበባ ብምሃብ ተቐቢሎሞም ሃገራዊት ጋንታ ብሽክሌታ ኤርትራ ንተቐዳደምቲ ተስፎም ዕቑባ ማርያም ዘመንፈስ ሰሎሞን ሲራክ ተስፎም ሚካኤል ሃብቶም ሄኖክ ሙሉ ብርሃን ሳይሞን ሙሴን ሒዝያ በኣሰልጣን ሳምሶን ሰሎሞን እናተኣለት ውድድራ ከተካይድ ዝቐኒት ኮይና ሓያል ተወዳዳሪነት ምንጽብራቕ ክልተ ማልያታት ናይ ዓወት ሒዛ ተመሊሳላ ኣብቲ ክሳብ 15 ዝበፅሓ ጋንታታት ዝተሳትፎ 2.1 ዝደረጁ ዙር ብፍላይ ንጋንታ ኤርትራ ብነፍሲ ወከፍ ጾታ ሓያል መኽተይ ገጥማ ከም ዝነበረ ኣሰልጣን ሳምሶን ሰሎሞን ገሊጹ ኤርትራ ብተስፎም ዕቑባ ማርያም ማልያን በሰዓቐብን ናይ ኢንተርሚዲየት ስፕሪንትን ከም ዝተዓወተ ዝገለጸ ሳምሶን እቲ ውድድር ኣዝዩ በዳይ ከም ዝነበረ ብምጥቃስ ተቐዳደምቲ ምስ ዝገጥሞ ዝነበረ ሓያል መኽተ ዝለዓለ ተወዳዳሪነት ከም ዘርአየት ነጊሩ እታ ጋንታ ንናይ ኣፍሪቃ ሃገራት ወኪለን ካብ ዝተሳትፋ ቀዳመይቲ ካብ ሙሉን ፕሮፌሽናል ጋንታታት ድማ ራብዒቲ ደረጃ ሙጻ ቀሊል ከም ዘይኮነ እውን ሓቢሩ እዚ ከም ዚሉ እንከሎ ክለብ ቅድም ብሽክሌታ ኤርቴል 6 ተቐዳደምቲ ብምምላኽ ኣብ ዙር ኢንዶኔዥያ ክሳተፍ ምዃና ተፈሊጡሎም ኣብዚ ውድድር እዚ ኤርቴል ንተቐዳደምቲ ሚልዮን አማኑኤል ተስፋይ ምሕረታብ ያዕቆብ ደበሳይ ሃኒባል ተስፋይ ሓበን ምሕረታብ ናትናኤል ተስፋጽዮን ከተሳትፈያ ዙር ኢንዶኔዥያ ጽባሕ ሐሙስ ክፍለም እዩ ምርጫ አካላት ማሕበራት ስፖርት ኤርትራ ትማል ሶሉስ ተኻይዱ ኣብቲ ዕለት ፓራኦሎምፒክን ፌደሬሽን ቅድም መኪናን ሞተር ሳይክልን ምርጫ አካይደን ኣብ ናይ ፓራኦሎምፒክ ዝተመርጹ አቶ ሃይለ ስፋ ፕሬዚደንት አቶ ፍቱይ ዕቑባጼን ምክትል ፕሬዚደንት አቶ ገብሪ ህይወት ተኽለ ዋና ጸሓፊ አቶ ወልደ ሚካኤል ክፍሎም ሓላፊ ፋይናንስ ወይዘሪት ሄለን ኢዮብካ ሓላፊት ምክትታል ደቂ ኣንስትዮ ኮይነን ተመሪጾም ኣብ ሰዓታት ድሕሪ ቀትሪ ኣብ ዝተኻየደ ምርጫ ሃገራዊ ፌደሬሽን ቅድም መኪናን ሞተር ሳይክልን ኮሎኔል ንጉሰ ግርማይ ፕሬዚደንት አቶ ስሞን ወልደ ሚካኤል ምክትል ፕሬዚደንት አቶ መሓራራያ ዋና ጸሓፊ አቶ ሚካኤል ገብረ እግዚአብሔር ሓላፊ ፋይናንስ አቶ ፍጹም ጋርዛ ሓላፊ ቴክኒክ ሌተና ኮሎኔል ታደሰ ብርሃነ ሓላፊ ውድድርን ስነ ስርዓትን አቶ ሃይለ ሚካኤል ተወልደ ሓላፊ ዳንነት አቶ ሰሎሞን ጎይቶም ሓላፊ ህዝባዊ ርክባት ወይዘሮ ጅሮ ማምለሶም ሓላፊት ምክትታል ደቂ ኣንስትዮ ኮይኖም ተመሪጾም ኣብ መወዳእታ ኮሚሽነር ባህልን ስፖርትን ኤርትራ ኣምባሳደር ዘመደ ተኽላብ ዘስምዑ ቃል ተመሪጾም ዘለዉ ኣካላት ነዚ ተሰኪሞም ዘሎ ሓላፍነት ቀሊል ብዘይ ምዃኑ ተረዲዮም ንዕብየት ስፖርት ሃገርና ንምብራኽ ክሰርሑ ብምልባው ኣብ ዝሰርሕዎ ስራሕ ደገፍ ኮሚሽን ባህልን ስፖርትን ኤርትራ ከም ዘይፍለዮም ገሊጹም ግጥማት ካራብኦ ካብ ትማሊ ሶሉስ ቀጺሉ ነይሩ ማንቸስተር ሲቲ ናብ ሜዳ ብሪስቶል ተጋዕዝያ ግጥም አካይዳም ዝሓለፈ እዋን ዘን ክልተ ክለባት ኣብ ዘካየዶ ናይ ቀዳማይ እግሪ ጸወታ ማንቸስተር ሲቲ 2-1 ተዓዊታ ምንባራ ይዝከር ናብ ጸወታ ምስ ንምለስ ማንቸስተር ሲቲ ኣብ መበል 43 ደቂቃ ካብ ሳነብ ዝረኸበታ ሸቶ ሓደ ባዶ መሪሓን ዕረፍቲ ወጽያም ድሕሪ ዕረፍቲ እውን ሲቲ ኣብ መበል 49 ደቂቃ ካብ ኣጊሮ ካልእ ሸቶ ምርካባ ንውጽኢት ጸወታ ናብ 2 ባዶ ይዕሪጋቶም ብሪስቶል ኣብ መበል 64 ደቂቃ መንገዲ ፓክ ሸቶ ምስጋባ ናብ ጸወታ ተመልሰት ኣብ መበል 94 ደቂቃ ብሪስቶል ካብ ፍሊንት ማዕረት ገብራ ሸቶ ረኺባ
ኣብ መበል 96 ኬቪን ዲ ብራይነ ንሲቲ መዓወቲ ሸቶ ስለ ዘመዝገበ ጾታ ብዓወት ማንቸስተር ሲቲ 3-2 ክዛዘም ከሎ ብድምር ካ ሲቲ 5-3 ብምዕዋት ናብ ፍጻመ ሓሊፉ ኣላ። ድሕሪ ጾታ ስልጣኒ ማንቸስተር ሲቲ ፔፕ ጋርዲዮላ ዘካየዶ ጋዜጣዊ መግለጺ ጾታ ክሳብ 2-0 ንመርሖም ጽቡቕ ኢና ተጻዊትና፣ ድሕሪ ግን ጾታ ካብ ቁጽጽና ወጻኢ ክኸውን ጀሚሩ። ብሪስቶል ሓያል ክለብ እያ፣ ንዓ ረቲዕና ናብ ፍጻመ ምዕላፍናኻ ሕጉስ የክል ተዛሪቡ። ግጥማት ካራባኦ ካፕ ሎም ረቡዕ እውን ቀጺሉ ከምስዩ ኣርሰናል ኣብ ሜዳ አንጻር ቸልሲ ክትራኸብ እያ። ዝሓለፈ እዋን ዘን ክልተ ክለባት ኣብ ሜዳ ስታንፎርድ ብሪጅ ኣብ ዘካየዶ ጾታ ባዶ ተፈላለየን ምንባርን ይዝከር። ክቡራት ተዓዘብቲ ዕለታዊ ዜና ስፖርት ኣብዚ ፍጸም። ሰላም።